زما نوم حامد دی اور عامر فیملی ہوٹل باندې یادېږي اور دا ہوٹل امبار سوابی انٹرچینج مین امبار سوابی انٹرچینج ماشاءاللہ سپیشلٹی خو ډیر څه دی خو خاص کر وائٹ نمکین اور ران دمپوخ پل اور شیرمی بغیر کانٹے والا اور زیادہ تر اسپیشلٹی دا کلائی انگارا فش خاص کر ازرو والا پینڈائی اسلام آباد ٹکسلا والا دا لوگ ڈیر فش ڈیلی سار رازی اور وقت چرنو دا خفل کساب دے ڈیلی بیس سار رازی دس پندرہ بیس رازی الحمدللہ اور دیکھیے نیم گڈان نازی نیم چھیلی رازی ہفتہ کے سنڈے باندھتے دیدائی گھنٹا ٹریننگ اور میرے کو چھ شکایت رازی آگے باندھتے میں پورا فوکس رکھ لوں خاص کر دا ازروی اور دے ٹیکسلا اور اسلام آباد بھی زیادہ تر دے اسلام آباد اور ازروی اگر آؤٹنگ دے سنڈے اور دے منڈے باندھ ڈیر بھی آؤٹنگ سر ٹیم بھی راضی زیاد خرسی دن کے زمین مٹھن دے اور نمکین بھی دم پوکھی آلو دم پوکھی پورا ران بھی سیخ والا بھی اور مٹن کڑھائی بھی اور کلائی کی بھی مطلب سیخ کلائی اور انگارا فیش بھی دی اسپیشلٹی بھی اور شرمی بغیر کانٹے والا گریل فیش ہم دا سن سوا مہنگائی حالات سرا بالکل مہنگائی ڈیر زیادتی تھی بالکل گران ڈیر زیادتی وہ مجبوری سی نن سبا چسنگ حالات تھی نن دوکال ادری کال مخ کے چسنگ حالات ہوا گسی نہیں 60% کسٹمر کام شیور مہنگائی کو